እታ ምድዋልሲ እንታይ ኣትጎድሎ ንሕና ልዕሊ ገንዘቦም ድሃዮም ከም ዘድልየና ፈልጡ እዮም ስድዮም ተፋትሒ ከም ዘለኹም ፈሊጦም ኣለዉ ንዓይነት ንፅናዕ ደድልየኒ ዘቢብ ዘቢብ ኣቤት ዓምና ንዕስኪ ሓንሳብ እሺ ዝተሓለኩም ዓምና ንድሓኒ ተሰኻኸይቲ ኮፋይ ትበሊ ንዓይ ከም ኣጎኺ ረእየኒ ይብለኪ እየ ምእቲ ግዜ ንዕ ቀሪብ ክኸፈል ኣይ ኣይተሰኮፍኩም ኣንተ ዓምና እሞንታይ ተሸቁሪ ክኸፍ ዘበሃለ ክዳ ከም ኣቦኽሪ ኢኹም ክንትርእኒ ከም ኣቦ ባሪእኩም ኣነ ኸ ከም ጓል እየ ዝርእየኪ ዝብል ልሳን ሰሚዐ ክለየ ትፈልጢ እወ ኩሉ ግዜ ከም ምስ በልኩኒ ኣኸለ ሎም መዓንቲ መዓልቲ ደመወስኪ እዩ እወ ዓምና ፅቡቅ ኣለኹም እንዳ ከልቢ ኣይፀርና ኣሎ ከም ትግቡእ ወይ ኣንቱም ዓምና ኣነሲ ከም ቀደመይ ፅቡቅ እያ ኤደ ፅየደ ኣለኹ ኖ ሞኣርያ ዝሕሱ ዘለኹ ማለት ድ እሱ ዳ ከመይ ገይብልኩም ትሕሱ እንድሕርዳ ዘይሕሱ ኣለኹ ኮይነ ዝብሎ ዘለኹ ሓቂ ማለት እዩ እንዳ ከልቢ ኣይፀርና ኣሎ ሰሚዕ ክልሚ ብመንፅር ሱ ከዓ ከልቢ ደቀኒ ኣሎ በቃ በል ድሓና እንቲ ዓምና ካበልኩም ስደጋጊሞ ክፅ እየ ድሓር ከዓ ኮ ሰበይትኩም ካብ ፈትሓኩም ጠባይኩም ቀያይር ኣሎ ኣነ ዶ ብዛዕባ ፍትሕ ወዲ ፍትሕ ዝምልከተ ጉዳይ ኣሎ የለን እሞንታይ ዳ ቁሶይ ትጓላሉ ነዳል ተጋጊ እሞንቱም ዓምና ኣነሲ ካብዘን ደቂ ዓድና ርሓንቲ ሰበይቲ ከምፃልኩም ማማም እያ ኣነ ኒንወዲ ከተማስ ጓልዓዲ ክንዓይ ንመርዓ ተንፅለይ ኣነሲ ንሰንኒ ሓዳር ግሪሜን ኢለ እየ ጋል ከተማ ዳኣ ፈቲሓትኩም እንድያ እሞ ኩለን ደቂ ከተማ ክፈትሓ ንግብአኒ ማለት ድ ኣይ ደየልኩ እስኪ ደሓን ናተይ ሓልየት እዩ ዘዛርበኪ ዝኾኑ ዘሎ እወት መዓምን ኣነ ደኣ ዴናትኩም ፅቡቅ እየ ዝደሊ እሱን ድሞ ወስኪ እሺ እወ ፅቡቅ ኣለኹም ናይዚ ኣብ ልዕለይ ፅቡቅ ነገር ዝሓሰብክዮ እዚኣ የቀኒለያ ትምዓምና ንግቡእ ኸ እዩ የቀኒለይ ዘድልዮ ነገር ኣይኮነን እዚ ዝብለክ ዘለኹ ኣጓፋት ክተመሓይሽ የፈትኒ ኣነ ካብ ከልቢ ዝፈትዎ ነገር የብለይ ትፈልጥ ክፅቡቅ ጌርኪ ከልቢ ዓብርን ዶ ትሕሶታት ኣለኒ እንታይ ምግቦ ትፈልጥ ይኽ እናመገብኮ ከምዚ ገርኩ ደቀኒ እንድሕርዳ ኮይኑ ስክፍታታት ናይ ርስሓት እዩ ስኻናት ክተሓሕዛ እዩ እዚ ጥራይ ስክሸፋፍኒ ሽዑኡ ከም ሰራሕተኛን ከም ኣስራሕን ዘይኮንና ክንጠመት ከም ኣቦን ወድን ኢና ክንጠመት ማይ ከም ኣቦን ጓልን ዝብል ኣፍ ዕምና ፅቡቅ ኣለኹም ድሓን ዝጎደሎ ዘሎ ፀገም የለን ክምልኦ ይኽእል እዩ ትእውድን ነገር የብልክ ንጂ ሓቀ ኣ ሰዓት እንቲ ምዓምና ተሰኪፈ እምበር ናይ ዝሓለፈ ወርሒ ጎዶሞ ዘይሃብኩም ናይ ዝሓለፈ ወርሒ እዎ ናይ ዝሓለፈ ወርሒ ኣነ ከዓ ተሰኪፈ እንዳኣለ ሰቕ ኢለ ዝሓለፈ ወርሒ ኮ ምዛ ስርኤል ሰበይተይ ላዕሊ ታሕት ንባሃሉ ዝነበርና ብዛዕባ ናይ ፍትሕ እዩ ሽዑ ግዜ ኣይሃብኩምን ኣይሃብኩምን ዓምና እንታይ ንኤሞ ክሕሱ ድሓን ንሱ ክህበክ እንደ እተን እወ ዘይከውን ኣይትዛረብ ንድኺ ብኡ እንዲ ኣነ ዝምክሓልኪ ብዝኾነ ነገር ግን ደቂ ዓድና ኢልክ ነርከ ኣንቶ እዎ ክንተ ተመሰለለይ ካብአን ክፍትንስ ብገለ ክትስእልየን ወይ ከዓ ስእለን ከተምፅእ ትኽእል እንድሕርዳ ኹምኪ ናይ ሓደ ሰሙን እንደለይ ግበር በይነይ ስእለን ከተምፅለይ ክትፍትን ኽ ቅድሜ ዝኣገረ ድሓን ዓምና ፀገም የለን ንስኹም ጥራሕ ደላ ይኹን እምበር ከምፃልኩም እየ ዝኾነ ባህርያተን ግን ፅቡቅ ጌ ክፅኒዕየን ናብዛ ስርኤል ባህርያት ቅንጣብ ክህልዎን የብሉን ኣይ ድሓን እየ ምስሰንስ ናይ ናብራ እየን ናይ ናብራ እያ ንደሊ ንሕና እዎ ዓምና ፈልጦኩም እየ ንኣኹም ድኣ ፈጮው ፈጮው ዝብላ ንሕና ናብራ ክገብራና ከምዘይክእላ ንፈልጥ ኢና እዛ ስርኤል ግን ከምኡ ይነበረትን ስኺ ፈልጥያን ዝነበረቶ እወ እዛ ዓቕመይ ድኣ ርኣኮ ነይረ እየ እወ ምርኣይ ምፍላጥ እንደበይኒ ኣንቲ ምዓምና ኣብዚ ኤሮጳ ዝብሎ ሃገርሲ ነቶም ኣሰብኡተን ተናንስቲ በዛ ትሕቲ ኩርሲ ሕልፍ ሕልፍ እዮም ዘብሎ ዘረባ ምፅኺ ንሱ ወዲ ንሱ ፈሪሖም እየ መስለኒሲ ብክሪ ወደይ ትፈልጥያ ክትፈልጥዮ ዘይኮነ ቴሌፎን ረኽበኪ ከም ሓፍቱ እወ ዝሓለፈ ወርሒ 42 ዓመት ኣትዩ ኣሎ
نايبو علم حليفون أبو بحقو ساقر ألوس قاب حجي حدار يقبرن حدار قبر أنا خلوخو يقولو إيه قل لا حالنا عايت مثلا نس قاب زركبي ليه لأني تسدد كالك نستين لك تبعتين بحان زايون تسد يقام مزلو تنعو تمثل سقاب معاسي سيينو إلا أي تسكوف كون مغنيات تأتيرة يبرتعوني مثلا نتي أوروبا سمع دمو مخيل الله سنكاب منصور قاعد من عت أصلا سبلا له مساي ولدو كعقوب واي كورون يا مالتي سمك عبد زي فرنا قر يا حلف على عدمو جس ترى بيك الله وبرتعام ينو برنا ذا سريع لا تبايان بر تريم يك تبايا تروح تخرس بيا قبل أن يره وحقكم تبلوانيكم هاي هنسب هنسب سي تفرحكم يره أنت طلع ترغب كل هذا؟ أي أي رغبة تنن؟ وما خمي لا تفرح لا تردي كلا. أنا ما عاد خلص أروح أروح وسامي عيلي. تشلل زلالي؟ نقول خم فرح حسيبك؟ شلل دهم تبلو عنكم. هند هند سوق العاقل يجي خساك تقبل أخي. سخون استرفك عن ميل لني كم سبك خمس لك خم قالي سحر خير لك انت خينو سبو انت زي بالكذن زول لو خم قالي سفلت خير زحات لو والكابلوني يوم مساي كم زعاب خي انا خاز نقر كم سلكي بعملاق سبو خسر لي ها انا دعبي لي وريدني انت اي بي لي مالي تي نات كلك كرير وقالد بالكم دحان السوق هم حطي إذا حتى كذا الله خو زميا خلا خي زي كذا مع الدخ ما يكونن تسبب زي نفيس الله أو نفاسات نفيس كذا يكون زبل حساب الناس إنك فترة كذا الله خو يبزو خلا نجار عملاق كم سبوا نجار كحسب لي أنا حتى تيني عندي أنتم عمنا خمس لك إيه نقولون زم كذا ما استمع عدنا أيام دعمت وزيات دقاق ميا لقي تيار لمسيلك كله عبر عدو نديوت خبري زلوز مسلو زخنا نجر جن اب قطر كميز بل ورجع سبالو اب كتما كميز بل ورجع لو بحبش قطر يس حصرف نحر دا هان كاجن تنا كا عمت دروت نحر دا خيني بحبش كتما كا كنترو مرو وقت نحر دا هان كاس بعد انا نينو كا وصوم حساب لنا مالتي سلازي اب تي بولوس الو اب تي كا بولوس الو انت معامنا جنس ود خمسي أربعين كل سنة عملت جرسي كسر حد شغيت مرعو زي ما مرعي مغنيات قوة ولا تزين قرني أنا جن قرب أفلوت أنا إلي جس لزلني كيركم نيركم بهم أي كوركم جن زحات عرقتي مع لسنيرم سوزنا برا ريبورت مع حالف لي منيرم زخان نجر جن سمي عقل اللقي دارجا ومرعو تخيل مسي كل تسلا يا حدا جزا من باري ويمدو بس أو صوبتي نزغير عليهم من نكنستيو كما أقولنا زخنا قلنا جي نخلات كاتب بقاي كنا أنت لك نستيو علم أنا خير على لون هردا كم نادي ساتن حزن تون بدك تبع تيون بتونا أوروبا تستاي كي يكونوا بتزنا برا بحات يصير نخلهم يحيش حقهم عن من هو بلي تانا كمالي بجوز جبر كلا يكروب هاي حقنا الله بزي هاي قال ده خير كلا قال كروب فخذ ولا ما جبتات جبر الليمة أمنا رسيحكم بحجون كوفر عليهم صانحكم. أها، في عدمن بيز غير زلو لحق أي من قبتات قرصة من حضا جميرة كو شرط عدم خيدا مالتي. أي، سويتكم كاف تفتحة كو بيز أباي زلو نتسرلو. يا بليان بيزا سريا لا يتذكريا هبا خب زفالة لروف في لاس ترحي إزلو يكسر لكو حج خساي قبل الزربات تتذكى خا تو تزربا مسلني دخوني علالو دخوينة؟ كده هجي خمس بلاك برد حان فخص بلا مكبرس عيال لحر داو هينا وكو تامير لهم هاي تذكر يوم طعم نصوغ وكنيرة كده زي بوالي نيش تايزي اللي عدل عدل عمنا قرم كوز انحنا كده زو بالي كده كده برقصة سيبه كسوه فلتا كده هلا يولا سيح كنت فانت برا على ولا بلا عيسة بوالا سايلكم عمنا نتاسريا الزكرة يتعرف سني Thank you.